مجنونة. نامي يتقدم يباسي كرة لويلي، خطير جدا، هانسون والرابع الذي ينهي المباراة، الرابع الذي يقتل المباراة، الرباعية عن طريق ال back right. نامي في شحن هجومي، في شحن هجومي من قبل الكتيبة والقبيلة الزرقاء. 4 للهلال 0 للنصر. مباراة في التاريخ، مباراة من ذكراك يا ريكا جيريتس، ماشية معاك أكثر من لازم، ماشية معاك ومشيتها، لأن في الفريق أكثر من اسم، لأن لك البديل الجاهز، مجهود إدارة، توفير اسمين في كل مركز، والهمس يتقدم، الحارس يمنع الرباعية، ولكن إصرار كتيبة الهلال توقع على الرابع، تصل الرباعية، تسجل 4-0 عن طريق المدافع محمد نامي. شوف الكورة والمتابعة، شوف الكورة والمراقبة، نامي اللي بداها، نامي اللي باسها، مشى forward، مشى في بديل القحطاني، مشى في مكان القحطاني، وسجل الرباعية النظيفة للقبيلة الزرقاء.